الحمد لك يا رب محمد، والصلاة والسلام لك يا محبوب رب، ورضوان الله لكم يا آل وأصحاب محمد. والعاديات ذبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبر وأميرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مصطفى جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، چاند سے منہ پہ تاباں درخشاں درود، نمک آگہی صباحت پہ لاکھوں سلام. وصف جس کا ہے آئینہ حق نما، اس خدا ساز طلعت پہ لاکھوں سلام. وہ دسوں جن کو جنت کا مژدہ ملا، اس مبارک جماعت پہ لاکھوں سلام. جس مسلمان نے دیکھا انہیں ایک نظر، اس کی اعلیٰ بصارت پہ لاکھوں سلام. سایہ مصطفیٰ مایہ اصطفیٰ، سایہ مصطفیٰ مایہ اصطفیٰ، عز و ناز خلافت پہ لاکھوں سلام. مختصر حمد و صلاۃ و بعد انتہائی معزز اور محترم حاضرین و سامعین، بزرگوں و نوجوان دوستوں، بالخصوص اس مقدس بزم دے اندر تشریف لے آنے والے میرے مسلک دے غیور علماء اہل سنت، بالخصوص مسجد آزاد امام و خطیب حضرت مولانا محمد شریف صاحب، محمد انصر صاحب، اور صدر محفل جناب پیر نجف علی خان صاحب چشتی قلندری، حضرت مولانا عطا رسول چشتی صاحب، حضرت مولانا عبد الرحمن صاحب، حضرت مولانا ابرار حسین فیضی صاحب، حضرت مولانا ساجد سیالوی صاحب، حضرت مولانا عطا المصطفیٰ رضوی صاحب، حضرت مولانا شفقت صاحب، حضرت مولانا مظہر صاحب، جناب حضرت مولانا فاروق صاحب، جناب حضرت مولانا اقبال رضوی صاحب، اور جناب حضرت مولانا علی محمد صاحب، تمامی حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مالک کریم اسا سارے دا آنا، بیٹھنا، پڑھنا اور سننا قبول و منظور فرمائے. اس مقدس موقع تے اور اس علاقے دے وچ آ کے میں اس عظیم اپنے مسلک دے مجاہد اور درد دل رکھنے والے عظیم انسان نو بھولنا یقیناً بے مروتی سمجھنا. میری مراد حضرت علامہ مولانا مجاہد اہل سنت مائے ملت جناب محمد نواز کیلانی صاحب، نور اللہ مرقدہ، سق اللہ سراہ وجعل الجنہ مثواہ. میں دعا کرنا کہ اللہ تعالیٰ مرحوم دی قبر نو بقائے نور بنائے، انہاں دے چاہن والیاں نو اہل خانہ نو صبر جمیل عطا فرمائے، اور جڑے نیک مقصد ہو، جڑے مشن دنیا تے چھڑ کے گئے، اللہ انہاں دے صاحبزادیاں نو مزید قوت اور توانائی دے نال کم کرن دی توفیق عطا فرمائے. بلا شبہ میرا کوئی لمبا چوڑا انہوں نے کوئی تعارف نہیں، بس میں ایک عرض کرنا چاہنا کہ اتنا بندہ خود بھی صاحب علم ہوئے اور اتنا عز پسند ہوئے کہ میرا خیال ہے کہ جدوں بھی میرے نال ملاقات ہونی وہ زبردستی میرے ہاتھ چومنے، میں انہوں نے ترلا مارنا، میں جناب تہاڈی داڑھی بھی سفید ہے، خود بھی صاحب علم ہو، تے انج نہ کیتا کرو، مہربانی کرو. تے بالکل وہی رنگ
مینوں انہاں دے صاحبزادے جناب حضرت مولانا احسان المصطفیٰ صاحب اور جناب حضرت مولانا احمد رضا مدنی صاحب انہاں دے اندر بھی نظر آیا. اللہ انہاں نوجواناں نوں سلامت رکھے. اور مینوں بڑی خوشی ہوئی ہے قبلہ حافظ صاحب علی محمد صاحب بھی دس رہے سن کہ مولانا نواز کیلانی صاحب دے شاگرد نے. یہ دا مطلب یہ ہویا کہ اج دی محفل انہاں دا بھی فیض ہے. ہاں جی. اور میں بڑی قلبی مسرت محسوس کر رہا ہاں کہ پنڈ تھان دے اندر پروگرام ہوئے اور اتنی کثرت دے نال علماء کرام تشریف فرما نے. اللہ اے میرے مسلک دے آئمہ اور علماء دا سایہ سلامت رکھے, سانو سارے نو سلامت رکھے. میں اپنے لکھے ہوئے کلام دے دو تین شعر پڑھنا بارگاہ صدیقی دے اندر, تسی محبت نو درود پاک پڑھو. صلی اللہ علیہ وسلم.